ءِ ذریعہ ءَ بیتیں۔ تو اللہ رب العزت گوشگیں کہ غور و فکر بکنیں کہ ہما وہدی انسان جو استیں اگر سمندری یعنی کہ دریائے تہا سفر کنگیں، دگہ جاگہی ءَ روگیں، باز مزنیں مزنیں دریائے آپ ءِ جو استیں جول کایاں، موج کایاں، تو ہمے وہدی انچو برز بیگا لگاں کہ جمبر پیما، یعنی کہ جمبرانی جمبر انسان چتو برزا کایاں تو آبے دریا، یعنی کہ دریائے موج استاں، آبی جو استیں برز کایاں۔ من شمارا یک واقعہ گوشاں کہ من جو استیں ہما وہدی کہ تقریباً انی منی جو گنڈو استیں، ایشی تقریباً 10، 11، 12می سالیں، تو ہمے یعنی کہ منی گنڈوے پیدا بیگا چہ ساری چون بیت، من یک رندے اے جیونی ءَ چہ ایران ءَ روگا اتاں۔ تو یقین بکنے، اسر ءَ چہ رند آ کایک گوشنتی، اسپیڈ بوٹاں، اودا مارا جو استیں سوار کتے۔ مارا سوار کتے تو یقین بکنے، دریا ءِ انچیں خطرناکیں راہ ءَ چہ ما جو استیں چیا شتیں، جیونی ءَ چہ ایران ءَ شتیں۔ انچو خطرناکیں راہ بیتا، باز مزنیں مزنیں یعنی کہ آب ءِ موج بیتگاں، دریا ءِ موج بیتگاں، انچو برز بیگا لگتگاں۔ من تو مضبوطی سرا جو استیں وتارا گتا بیتا، گتا بیتا، داشتا بیتا، اور من سجیں راہ ءَ یاسین وانگ شروع کتا، سورۃ الیاسین۔ ما عقل حیران بیتا کہ سورۃ الیاسین ما آخر تک رستاں، سورۃ الیاسین ختم نہ بیت، انچو خوف و مئے سرا یعنی کہ طاری بیتا۔ تو ادا چہ مارا شمارا خبر کپت کہ اللہ رب العزت گوشگیں کہ شما بچارے خشکی ءَ روتے تو اللہ رب العزت ءَ ضرور یاد بکنے کہ اللہ رب العزت ءَ شمارا جو استیں اے دریائے موج ءَ چہ بچائینتا۔ تو اگر یک مردمیا اگر سفر نہ کتا دریائے تو بایدیں ہما جو جانچو استاں، ناہدا ہستاں، کدی آیانی کہانیاں اش بکنے کہ بھی شما دریائے تہا سفر کنتے، دیر درازا روتے، طوفانے کئیتیں تو چے بیتیں، شما کیا یاد کنتے، شمے دل تہا کئی آواز کئیتیں؟ تو یقین بکنے، شما ضرور جست بکنے، من بھی جست کنانے، تو یقیناً آ گوشاں کہ بھی ہما وہدی اگر طوفان کئیتیں دریائے تو مائے دلا چے اللہ رب العزت جستیں آواز کئیتیں، مئے دل تہا اے ہبر کئیتیں کہ اللہ مارا مرچی بچائین، مارا جستیں وتی لوگا روان بدے، تو یقیناً ہمے گپ جستیں آیانی دلا کئیتیں۔ شما جست بکنتے، مئے بلوچستان مردماں، مئے ایران مردماں، یقیناً شما جست بکنے، ضرور ہمے گوشاں کہ بھی مئے دل چہ آواز اللہ رب العزت کئیتیں۔ تو اللہ رب العزت ءَ اے سورہ لقمان ءَ گوشتا کہ اللہ رب العزت باز مزنیں انعامے، نعمتے بھی دریا اور کاروبارے بھی، اور اے نشانیاں درائیں کہ بچارے درائیں چیز اللہ رب العزت ءَ پیدا کتا، اے دریا بھی اللہ رب العزت ءَ پیدا کتا۔ اے بیت آیات نمبر 32 تک مفہومی ترجمہ اور مختصر جو استیں تشریح۔ تقریباً جو استیں 11 منٹ بیتا، کمیں آیات پش کپتا۔ تو انچو کہ من شمارا ساری بھی گوشتگا، کم سے کم اگر 15، 14 منٹ بھی گوشاں کہ باز اش کنگا تو وشیں قرآن سورۃ لقمان من سوچگا ختم کنانی۔ تو دیما اللہ رب العزت گوشگیں، یا ایھا الناس اتقوا ربکم واخشوا یوما لا یجزی والد عن ولدہ۔ اے مردماں، اے مردماں، ببچے وتی پالنہارے، وتی پروردگارے، وتی پالوکیں اللہ ءِ کرا چہ ببچے، واخشوا اور بترسے ہما روچے کرا، ہما روچے کرا۔ کجام روچے؟ یعنی کہ مطلب قیامت روچا، کہ ہما روچ انچوش بیتی، لا یجزی والد عن ولدہ، کہ والد پت وتی چکے ہچ بدلہ نیتیں، ولا مولود هو جاز عن والدہ شیئا، اور نہ ہی چک کمیں کسانیں جو استیں کارا کئیتیں وتی پتے۔ ان وعد اللہ حق، یقیناً اللہ رب العزت اے وعدہ حقیں، فلا تغرنکم الحیاۃ الدنیا، شمارا دنیای زندگی دھوکہ جو استیں مدنتیں، ولا یغرنکم باللہ الغرور، اور نہ ہی شمارا جو استیں ہما غرور، یعنی کہ شیطان شمارا جو استیں دھوکہ مدنتیں۔ اشی مطلب اشی اللہ رب العزت گوشگیں کہ اللہ ءِ کرا بترسے، یک روچے قیامتے کئیتیں اور قیامت روچا کس کسی جو استیں کارا نئیتیں اور چک جو استیں پتے کارا نئیتیں اور نہ ہی پت جو استیں وتی چکے جو استیں مدتا کت کنتیں اور نہ ہی بدلہ کئیتی۔ نفسا نفسی دور بیتیں، کس کسی کارا نئیتیں۔ اور شیطان ہبرا میائے، شیطان اللہ رب العزت ناما گے شمارا دھوکہ دنتیں۔ چتو اللہ رب العزت ناما گے دھوکہ دنتیں؟ انسان غلط کارے کنگا لگی نا، تو آیت مطلب سمجھائینگا آیاں، غلط کارے کنگا لگی تو انسان دل تہا ہمیں خیال کئیتیں کہ بھی اللہ رب العزت رحمان رحیم، توبہ ءِ دروازگ پچیں، اے کار کنگا چہ رند ما اللہ رب العزت کرا معافی لوٹاں، توبہ لوٹاں۔ تو ہمے پیم شیطان انسانا جو استیں دھوکہ دئیگے کوشش کنتیں۔ تو اللہ رب العزت گوشگیں کہ شیطانی دھوکہ ہمیائے، اے چند روسا، یعنی کہ چیزے روچے دنیای زندگیانی ایں اور دومی زندگی شروع بیتیں، آ ہرچ وہدے استیں، اے زندگی جو استیں ختم بیتیں۔ 70 سالیں، 80 سالیں، 90 سالیں انسان چکا غرور کہتیں، چکا تکبر کنتیں، چکا غیبت کنتیں، ہما مردمانی غیبتا کنتیں کہ یکے مات پتے چکاں۔ اللہ رب العزت پدا بسا اوقات انسان چے گوشگا لگی کہ اللہ رحم کنتیں، اللہ رب العزت رحم کتا، وشیں قرآن نازل کتگی۔ تو لہذا اے مارا شمارا خبر کپت سورہ لقمانا چے کہ ما شما جو استیں دلے ہبرا مردم مگے، کدی بھی دلے ہبرا مردم مچاری، چے کہ دل جو استیں بازیں چیزے مردم گوشگا لگی۔ دیما اللہ رب العزت گوشگیں آیات نمبر، آخری آیات ایں۔ سورہ لقمان آخری آیت گوشاں ختم کنانی۔ ان اللہ عنده علم الساعة وينزل الغيث ويعلم ما في الأرحام وما تدري نفس ماذا تكسب غدا وما تدري نفس بأي أرض تموت إن الله عليم خبير۔ یقیناً قیامت علم اللہ رب العزت کرائیں۔ وينزل الغيث، اور اللہ رب العزت ہی دنتیں۔ ويعلم ما في الأرحام، اللہ ہی زانتکاریں کہ ماتے لاپا جو استیں چک بچکے بی یا جنکے بیتیں۔ وما تدري نفس ماذا تكسب غدا، اور کس انسانیا، کس جانیا، کسا بھی خبر نینا کہ جو استیں باندا چے بیتیں۔ وما تدري نفس بأي أرض تموت، بأي أرض تموت، اور کسا بھی خبر نینا کہ کجا آ مری، کجام زمینا جو استیں کل کنگ بیتیں۔ ان اللہ علیم خبیر، یقیناً اللہ ہی زانتکاریں، درائیں، باخبریں اللہ رب العزت۔ یعنی کہ اے آیت مطلب اشیں، اللہ رب العزت گوشگیں کہ قیامت علم اللہ رب العزت کرائیں اور کسا بھی اے خبر نینا کہ ماتے لاپا بج روتیں، ہما بج جو استیں نرے بیتیں درکے، بچکے بی درکے یا جنکے بیتیں درکیتیں۔ اے مرچیگیں دورا جو الٹرا ساؤنڈ کناں، اے در حقیقتا ہما جو بج کپی، بج تیار بیتیں، اوڑا آئی چہ رند خبر کپی کہ ماتے لاپا بچکے یا جنکے۔ تیار بیگا چہ رند، تیار بیگا چہ رند جو بج بیتیں، بجے جو منی گوشنتی، نطفہ گوشنتی، آ پیمیں بجے، تو آ کسا خبر نینا کہ جو استیں آ بج جو استیں بچکے بی یا جنکے بیتیں، سوائے اللہ رب العزت چہ علاوہ۔ اور دیما اللہ رب العزت گوشگیں کہ موت کجا انسانا کہتیں، کسا خبر نینا۔ انچو کہ شما غور فکر بکنے نا کہ لہتے مردماں کجا چہ کجا اتکگاں، آیانی موت بیتا، آیانی ارادہ نہ بیتا۔ انچو کہ بازیں پیرکاں، مئے وتی پیرکیں کہ بلوچستانا چہ وانگا اتکا، پدا جو استیں ادا لہتے چیزے گیتگی، پدا شت نہ کتگی، ہمدا ہی جو استیں آئی قبر بنتا۔ تو خبر ہی نینا انسانانا کہ انسان موت کجا کہتیں۔ تو بہرحال سورہ لقمان الحمدللہ مکمل بیت کہ اللہ رب العزت توفیق چہ ہی مکمل بیت۔ مارا شمارا اے دوئیں دو رکوع بیتگاں، آیت نمبر 20 چہ آیت نمبر 19 چہ 32 تک یک بازیں چیزے چہ یک چیزے مارا خبر کپت کہ ما شما وتی دلے ہبرا من جو استیں مگے، بلکہ اے چیزا بچاری کہ وشیں قرآن چے گوشتا، اے چیزا بچاری کہ واجہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم چے گپ جتا۔ اگر ما شما ہرچ معاملہ اے پیم مگوشیں کہ بہ منی پتا اے پیم گوشتا، منی ماتا اے پیم گوشتا، منی بلکا اے پیم گوشتا، منی پتا تو اے پیم گوشت، نا، بلکہ اے چیزا بچاری کہ وشیں قرآنا مارا شمارا چے گوشتا۔ ہرچ معاملہ یہ بہ بیتیں، چاہے مجلس ورگ معاملہ بہ بیتیں، آروس نکاح معاملہ بہ بیتیں، کاروبار معاملہ بیتیں، بلکہ شکر ادا کنگ لوٹی ہما مردماں کہ آیانی لوگ تہا، آیانی خاندان تہا وش قرآن سمجھائینوک استیں، وش قرآن سمجھوک استیں۔ ہاں، ہرچ مردمے فرعون بنی تو اللہ رب العزت آئی سرا رحم کتا، وشیں قرآن روان داتگی، بلے آ مسلمانے، لیکن آئی دل تہا فرعون گپ استاں، آئی دل تہا ابو جہل گپ استاں۔ ابو جہل بھی، ابو لہب بھی شمارا خبریں بیت اللہ چے گوشتا ابو جہل جو استیں غزوہ بدر بیت اللہ جو استیں گتگی دعا لوٹتگی، باز عمرہ حج کتا ابو جہل، انچو کہ یزید یک مسلمانے بیتا، آئی بھی گوشاں کہ اللہ رب العزت باز مزنیں عبادت کتا، بلے دگہ بزرگی وابا کہتے ہیں یزید شی جہنما جو استیں، یزید جو استیں آسے تہا ہیں۔ تو بہرحال مردم ما شما جو استیں، فرعون مبی اور جو استیں، یعنی کہ وشیں قرآن مردم جو استیں ابرا بگے، دل ابرا مردم جو استیں کدی بھی مردم گوش مداری، دل ابرا جو استیں اگر ہرچ مردمیا اگر دل ابر گے، یقین بکنے آ جو استیں نقصان تہائیں، آ خسارے تہائیں۔ تو مرچی منی نیمگا چہ شمارا سلامتی بہ بیتیں۔